هن کي مٿي کڻو ٿورو ٽيبل کي. بس نه نه ضرورت نه هن کي بس. هاڻي بند ڪريس بس. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام: إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم. وقد قال عليه الصلاة والسلام: الدنيا سجن المؤمن وجنة الكافر. وقد قال عليه الصلاة والسلام: التائب من الذنب كمن لا ذنب له. وقد قال عليه الصلاة والسلام العلماء ورثة الأنبياء وقد قال عليه الصلاة والسلام المرء مع من أحب أو كما قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان بآواز بلند درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان اسان جو قمبر شهر جي اندر استاذ الحفاظ والقراء زينت القراء ۽ منهنجي جو استاد حضرت سائين قاري محمد عالم عباسي رحمة الله عليه جي آباد ڪيل هن باغيچي ۽ گلشن ۾ پنهنجن انتهائي محسن ڀائرن جي دعوتن تي هن ٿڌڙي رات ۾ الله جي پاڪ قرآن جي محفل ۾ هن اصلاحي پروگرام ۾ يقيناً توهان سان محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. ساٿين کان پڇو بيان مختصر ڪرڻو آهي ته مان مختصر ڪيان ته پڇو پڇو. سائين آيو آهي نه پير صاحب. ڀاء عبدالحڪيم صاحب توهان کي چيو ته جيڪا ساٿي مسجد ۾ ويٺا آهن اهي پنڊال ۾ اچن. ڪجهه ساٿي آيا ڪجهه اڃا مسجد ۾ آهن. مان پنهنجي ذوق ۾ مثال ڏيندو آهيان ته انسان جيڪڏهن نلڪي جي هيٺان ويهندو ته سڄو آلو ٿيندو. جيڪڏهن نلڪي کان سائيڊ وٺي بيهندو ته پوء ڪجهه ٽيپا مڙئي ان کي لڳندا. جيڪڏهن ساٿي هن نلڪي جي هيٺان ايندا ته يقيناً الله جي رحمتن جو وڏو ڦڙو مينهن انهن کي پنهنجي رحمت جي گهيري ۾ آڻي ڇڏيندو. مان مهمان ناهيان، هن پروگرام جو ميزبان هان. اسان جا انتهائي بزرگ مهمان حضرت مولانا سائين حبيب الله نقشبندي صاحب جن پهچي چڪا آهن، انهن جو ايمان افروز بيان ٿيندو. مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان ٿو. دعا آهي الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ، اوهان کي صحيح سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ڊائريڪٽ عنوان تي اچان ٿو. ته مسلمانو اسان مديني جي مير آمنه جي لال تاجدار انبياء امام الانبياء جناب محمد رسول الله محبت سان چئو محبت سان چئو صلي الله آواز گهٽ ۾ گهٽ مون تائين اچي چئو صلي الله سڄي قمبر کي ڀلي نه ٻڌرايو ڀلي اهي نه ٻڌن جيڪا چون ٿا ديوبندي گستاخ آهن پر مان ته ٻڌان محبت سان چئو صلي الله عليه وسلم جا ديوانا هون پروانا هون اسان عشق جي دعويٰ ڪندا هون، پيار جي دعويٰ ڪندا هون، محبت جي دعويٰ ڪندا هون، جانثاري جي دعويٰ ڪندا هون، وفاداريء جي دعويٰ ڪندا هون. ليڪن اڄ اسان پنهنجن زندگين تي نظر ڪيون، الله جو قسم اسان جون زندگيون مديني جي مير جي حڪمن جي ابتڙ ٿيو گذرن. محبت جي دعويٰ ڪجي ٿي، دعويٰ سان گڏ دليل ضرور ڏبو آ. اسان محبت جي دعويٰ ڪيون ٿا، دليل اهو هجي ته اسان جي پيشاني جهڪي ته الله وحده لا شريڪ له جي چوڪڙ تي جهڪي. اسان دعويٰ ڪيون ٿا، اسان جو دليل اهو هجي ته اسان مديني جي مير جو چوڻ وٺون، نماز جي پابندي ڪيون. اسان دعويٰ ڪيون ٿا، اسان جو دليل اهو هجي رمضان جا روزا رکون، مالن جو حساب ڪري زڪوات ڏيون. اسان دعويٰ ڪيون ٿا، دعويٰ جو دليل اهو هجي، رب توهان اسان کي پئسو ڏنو آ، ڪعبة الله جو حج ڪيون، غريبن جي خدمت ڪيون، مسڪينن جي خدمت ڪيون، يتيمن جي خدمت ڪيون، بيوه عورتن جي خدمت ڪيون، وڏن جو ادب ڪيون، ننڍن تي شفقت ڪيون. احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو، منهنجي سائين جو پيارو صحابي حضرت ايوب انصاري رضي الله تعالي عنه چئي ٿو، مان مديني جي مير آمنه جي لال جي خدمت ۾ هوم. هڪڙو صحابي مديني جي مير جي خدمت ۾ آيو ۽ عرض ڪيائين يا رسول الله صلي الله عليه وسلم سائين مون کي چند مختصر نصيحتون ڪيو. اسان ويندا آهيون ڪنهن عالم سڳوري جي خدمت ۾، ڪنهن بزرگ جي خدمت ۾ ويندا آهيون، ڪنهن الله واري جي خدمت ۾ ويندا آهيون، پنهنجي مرشد جي خدمت ۾ ويندا آهيون. ابا ويندا آهيو نه؟ ها. پوء چوندا آهيون سائين اسان کي ٻه ٽي نصيحتون ڪيو. ڪا نصيحت ڪيو سائين اسان ان نصيحتن تي عمل ڪيون، اسان جو وقت سٺو گذري، ٽائيم سٺو گذري. پوء الله وارا نصيحت ڪندا آهن. ائين ئي هڪڙو صحابي مديني جي مير جي خدمت ۾ آيو ۽ عرض ڪيائين، اي الله جا محبوب نبي! مون کي ڪائي مختصر نصيحت ڪيو. قمبر وارو مديني جي مير کي جوامع الڪلم جو لقب مليل هو. معنيٰ لفظ هڪڙو سائين جن جي زبان مان نڪتو، ان لفظ جي تشريح ۾ توهان ڪتابن جا سئو، 200، 300، 400، 500 صفحا به لکي سگهو ٿا. جوامع الڪلم لفظ هڪڙو، تشريح ۾ توهان ڪتاب سڄو ڀري سگهو ٿا، اهو مديني جي مير جي خصوصيت هئي. حضرت ايوب انصاري فرمائي ٿو، سائين جن! ان پنهنجي غلام کي ٽي مختصر نصيحتون ڪيون. گهڻيون نصيحتون ابا؟ ڳالهايو گهڻيون؟ ٽي. پهرين نصيحت، الله جا ٻانها! جڏهن به نماز پڙهين ته نماز ائين پڙهجانء جيئن تنهنجي زندگيء جي آخري نماز هجي. پهرين نصيحت. ٻي نصيحت، الله جا ٻانها! جڏهن به پنهنجي زبان مان ڪو لفظ، ڪو جملو ادا ڪرين ته سوچي سمجهي ڳالهائجانء، جو سڀاڻي ان تي پشيمان ٿيڻو نه پوئي، پريشان ٿيڻو نه پوئي. ٻي نصيحت ۽ ٽين نصيحت، مديني جي مير فرمايو، الله جا ٻانها! دنيا وارن مان ڪنهن شيء جي اميد نه رکجانء، هر شيء جي اميد ڪائنات جي الله کان رکجانء. ابا اهي ٽي نصيحتون ٻڌو؟ بس اهي ٽي نصيحتون ٻڌو ته مان وعظ ختم ٿو ڪيان ماري توجه ڪجانء. هو ڪلام مقدس ۾ آواز ڏنو بسم الله الرحمٰن الرحيم. انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. الله اڪبر ڪبيرا مديني جو مير آمنه جو لال منهنجي سائين جو پيارو صحابي حضرت ايوب انصاري رضي الله تعالٰي عنه او قمبر وارو مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان حضرت ايوب انصاري جي ڀاڳن جو ڪير مقابلو ڪندو الله اڪبر ڪبيرا حضرت ايوب انصاري مديني جي مير جو جانثار هو، آمنه جي لال جو وفادار هو، منهنجي سائين جو سچو يار هو، حضرت ايوب انصاري رضي الله تعالٰي عنه مديني جي مير جو عاشق هو، آمنه جي لال جو غلام هو، مديني جي مير سان محبت ڪرڻ وارو هو، الله اڪبر ڪبيرا جڏهن منهنجي سائين مڪي مان هجرت ڪرڻ جو ارادو ڪيو، رب جو حڪم آيو، او منهنجا محبوب! مڪي کي الوداع ڪر، مديني جي طرف سفر شروع ڪر. الله اڪبر ڪبيرا! او مسلمانو! هر انسان کي پنهنجو گهر پيارو هوندو آ، پنهنجو پاڙو پيارو هوندو آ، پنهنجو محلو پيارو هوندو آ، پنهنجو شهر پيارو هوندو آ. رب محمد جو قسم! منهنجي سائينء کي پنهنجو گهر ڏاڍو پيارو هو. منهنجي سائينء کي پنهنجو پاڙو ڏاڍو پيارو هو. آمنه جي لال کي پنهنجو شهر ڏاڍو پيارو هو. مڪي جهڙو عظيم شهر، جنهن مڪي جي اندر توکي ڪعبة الله نظر ايندو، جنهن مڪي جي اندر توکي صفا مروه نظر ايندو، جنهن مڪي جي اندر توکي حجر اسود نظر ايندو، جنهن مڪي جي اندر توکي زمزم جو پاڻي نظر ايندو، جنهن مڪي جي اندر توکي عرفات جو ميدان، منيٰ جو ميدان، مزدلفي جو ميدان نظر ايندو، اهو مڪو جو مديني جي مير جي بچپن جا ڏينهن ان مڪي جي گهٽين ۾ گهمندي گذريا، کيڏندي گذريا. الله اڪبر ڪبيرا جڏهن ظلمن جي انتها ٿي وئي، جبر جي انتها ٿي وئي، پرايا ته پرايا، پنهنجا به مديني جي مير جا دشمن بڻجي ويا، هجرت جو حڪم آيو، منهنجي سائينء مڪي کي ڇڏيو، رات جو وقت آ، جناب صديق اڪبر منهنجي سائين سان گڏ آ، جڏهن منهنجو سائين مڪي کان ٻاهر آيو، احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو، آمنه جي لال پنهنجو ختم نبوت وارو چهرو، پنهنجو والضحيٰ وارو چهرو، پنهنجو حسين چهرو، پنهنجو جميل چهرو ڪعبة الله جي طرف ڪيو، مڪي جي طرف ڪيو، منهنجو سائين زارو قطار روئي پيو، زارو قطار روئي پيو، زارو قطار روئي پيو، مديني جو مير پيو فرمائي، او مڪه! تون مان محمد ڪريم کي ڏاڍو پيارو آن، او مڪه! هنن ظالمن جي ظلم جي انتها ٿي وئي، جابرن جي جبر جي انتها ٿي وئي، او مڪه! رب جو حڪم آيو، مان محمد ڪريم مجبور آهان، اڄ تو مڪي کي الوداع ڪيون، مديني جي طرف ٿو وڃان. الله اڪبر ڪبيرا، ماڏي توجه ڪجانء، منهنجو سائين جناب صديق اڪبر سان گڏ جڏهن مديني جي سرزمين تي پهتو، مديني جا معصوم ٻارڙا، مديني جو معصوم ٻچا، نياڻيون، مديني جا جوان، مديني جا پوڙها، مديني کان ٻاهر نڪري آيا، آمنه جي لال جو استقبال ٿو ٿئي، او قمبر وارا، اڄ تنهنجي در تي ڪو ڀوتار ٿو اچي، ڪو سردار ٿو اچي، ڪو خان ٿو اچي، ڪو نواب ٿو اچي، وڏا استقبال ٿو ڪري، اڄ تنهنجي در تي ڪو ايم اين اي ٿو اچي، ڪو ايم پي اي ٿو اچي، وڏا استقبال ٿو ڪري، اڄ تنهنجي در تي ڪو وزير ٿو اچي، ڪو مشير. نبي، الله جو دلبر، نبين جو افسر، شافع محشر، ساقي ڪوثر، هيڏا بلند و بالا قدر هو، رحمت جو سمند هو، هيڏا آمنه جو لال، الله اڪبر ڪبيرا، مديني وارا منهنجي سائين جو استقبال ٿا ڪن، مرحبا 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 يا رسول الله صلي الله عليه وسلم جون صدائون فضا گونجي ٿي، ماڏي توجه ڪجانء، الله اڪبر، صحابه منهنجي سائين جي خدمت ۾ آيا، صحابه جي محبت جو ڪير مقابلو ڪندو، صحابه جي عشق جو ڪير مقابلو ڪندو، صحابه جي شان جو ڪير مقابلو ڪندو، صحابه جي مان جو ڪير مقابلو ڪندو، او قمبر وارا مديني جي مير جي صحابه جي عظمتن جو ڪير مقابلو ڪندو. صحابه عرض ٿا ڪن، سائين توهان اسان جي در تي هلو نه، سائين توهان اسان جي گهر هلو، سائين توهان آرام ڪيو، قيام ڪيو، طعام، الله اڪبر ڪبيرا. مديني جي مير فرمايو، الله جا ٻانهو! مان محمد ڪريم ڪوئي ڪم پنهنجي مرضيء سان نه ڪندو هان، مان هر ڪم ڪائنات جي رب جي مرضيء سان ڪندو هان. سبحان الله چوندؤ ته مان ڳالهه ٻڌائيندم. اڙي جيڪا مديني جي مير جا ديوانا ويٺا آهيو محبت سان چئو سبحان الله. ۽ مان ساٿين کي چوندو آهيان بار بار مان پنهنجي اجتماعات ۾ ان ڳالهه جي وضاحت ڪئي آهي. قمبر وارو انسان شرم ان ڳالهه ۾ ڪري ڪو گناهه جو ڪم هجي ابا. ڪو نماز نه پڙهي شرم ڪري، روزا نه رکي شرم ڪري، مالن جو حساب ڪري زڪوات نه ڏي شرم ڪري، الله پناهه ڏي ڪو شراب پيئي ٻڏي مري شرم ڪري حيا ڪري، رب پناهه ڏي ڪو زنا ڪري ٻڏي مري شرم ڪري حيا ڪري. هاڻي توجه ڪجانء، سبحان الله ۾ شرم حيا جي ضرورت ناهي ڇو ته سبحان الله ۾ ثواب ئي ثواب آهي. ابا ثواب کپيو ٿو نه؟ جن کي ثواب کپي ٿو محبت سان چئو سبحان الله. ڀلا اڃا يا مديني جي مير جي حديث ٻڌايان مالي توجه ڪجانء. مديني جي مير فرمايو ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان. سبحان الله وبحمده سبحان الله العظيم. او قمبر وارا چئي ڏي ته مديني جو مير سچو آ، ڇو ته رب ڪلام مقدس ۾ آواز ڏنو، فرمائي وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ او دنيا وارو زبان ته منهنجي محبوب جي هوندي آ پر ان زبان مان نڪرندڙ ڪلام مان الله جو هوندو آ. ان مديني جي مير فرمايو، ڪلمتان حبيبتان الي الرحمٰن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. مديني جي مير فرمايو، دنيا وارو ٻه ڪلما هن رب رحمان کي ڏاڍا پيارا آهن. ٻه ڪلما هن رب رحمان کي ڏاڍا پيارا آهن. منهنجي سائين فرمايو، ڳالهائڻ ۾، چوڻ ۾، ادا ڪرڻ ۾ زبان تي ڏاڍا هلڪا آهن، سولا آهن، آسان آهن. مديني جي مير فرمايو، اهي ٻه ڪلما قيامت جي ڏهاڙي عملن واري ترازوء ۾، ميزان ۾، ڏاڍا ڀاري ۽ ڳور آهن. منهنجي سائين فرمايو ڪلما هي اٿو دنيا وارو هي اٿو اهي ڪلما هي اٿو سبحان الله سبحان الله سبحان الله وبحمده سبحان الله العظيم. ها پوء ان جي ڪري جيڪو چاهيو ٿا نه قيامت جي ڏيهاڙي اسان جي عملن وارو ترازو نيڪين وارو ترازو ڀاري ٿئي ڳورو ٿئي انهن جي زبان هاڻي سبحان الله کان خاموش نه رهي. منهنجي سائين فرمايو، مان محمد ڪريم جي ڏاچي جنهن جي در تي ويهندي مان محمد ڪريم ان جي گهر ۾ آرام ڪندو. وقت مختصر آ مان بلڪل شارٽ ٿو ڪيان محبت سان سبحان الله چوندا هلو. ڏاچي هلندي آئي. احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو اها ڏاچي حضرت ايوب انصاري جي در تي اچي ڪري ويٺي. منهنجو سائين پنهنجي ان غلام صحابي جي گهر ۾ منهنجي سائين آرام به ڪيو، آمنه جي لال قيام به ڪيو، مديني جي مير طعام به ڪيو. هاڻي توجه ڪجانء. حضرت ايوب انصاري فرمائي ٿو، هڪڙو صحابي مديني جي مير جي خدمت ۾ آيو، عرض ڪيائين، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، او منهنجا سائين، منهنجو ابو توهان تي قربان، منهنجي اما توهان تي قربان، سائين مون کي مختصر ڪا نصيحت ڪيو، الله اڪبر ڪبيرا، مديني جي مير پنهنجي ان غلام کي ٽي نصيحتون ڪيون، پهرين نصيحت، الله جا ٻانها جڏهن به نماز پڙهي ان نماز کي ائين پڙهجانء جيئن تنهنجي زندگي جي آخري نماز هجي، او قمبر وارو هيء مديني جي مير جي نصيحت اڄ پنهنجي زندگيء تي نظر ڪيون، رب محمد جو قسم هڪ طرف مديني جي مير جا صحابه ها، توکي صحابه فرض جا پابند نظر ايندا، صحابه سنتن جا پابند نظر ايندا، توکي صحابه نفلن جا پابند نظر ايندا، توکي صحابه واجبن جا پابند نظر ايندا. احاديث مبارڪه جي ڪتابن جو مطالعو ڪر، رب محمد جو قسم مديني جي مير جا صحابه سڄي سڄي رات مصلي تي بيهي ڪري رب کي ٻاڏائيندا ها، رب کي ريجهائيندا ها، رب کي پرچائيندا ها، قرآن جي تلاوت ڪندا ها، ذڪر اذڪار ڪندا ها، تهجد جي نماز پڙهندا ها، الله اڪبر ڪبيرا، هڪ طرف اسان پاڻ کي مديني جي مير جو عاشق ته سڏرايون ٿا، آمنه جي لال جو ديوانو ته سڏرايون ٿا، او قمبر وارا پنج وقت مسجد مان آذان ٿي اچي، مؤذن آذان ٿو چئي، الله اڪبر الله اڪبر. الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله اڄ جو مسلمان رب جي گهر جي طرف اچڻ جي لاء تيار ناهي رب جي در جي طرف اچڻ جي لاء تيار ناهي مسجد جي طرف اچڻ جي لاء تيار ناهي. سجدو ڪرڻ جي لاء تيار ناهي. الله اڪبر ڪبيرا او انسانو او انسانو هي جهان فاني ٿو الله جو قسم موت 11,000 جو جهٽڪو ٿو لا يستاخرون ساعة ولا يستقدمون. ڪنهن کان پڇندو نه ڀا نماز نٿو پڙهين؟ سائين بس شام واري پڙهبي. ابا ڀلا شام واري نماز سائين صبح واري پڙهبي انشاء الله. دعا ڪر الله تائين توفيق ڏيندو. معنيٰ توکي خبر آ صبح جي نماز نه پڙهي معنيٰ شام تائين جيئرو رهندين نه. شام جي نماز نه پڙهي معنيٰ صبح تائين جيئرو. رب فرمايو لا يستاخرون ساعة ولا يستقدمون معني توجه ڪجانء رب ٿو فرمائي انسان موت جو وقت مقرر ٿيل ٿي جڏهن موت جو وقت آيو نه نه قدم اڳتي وڌائي سگهندين نه قدم پوئتي هٽائي سگهندين موت جو وقت آيو فاني جهان کي ڇڏي رب جي بارگاهه ۾ پهچي ويندين. ڪرسي ڏياريو ڪرسي مناسب ناهي بلڪل حضرت جي مين جا ڪرسي ڏياريو کڻي اچو حضرت ۾ مجھے بلڪل مناسب نہیں رہے آپ کرسی پر بیٹھ جائیں کا گھرائے وٺو گھرائے وٺو ہمت سائين سائين کهه رهي هي ڪي مين نهين سمجھ رها اردو ڪي بات. الله اڪبر ڪبيرا مان چيم ته انسان کي خبر ناهي نه موت ڪهڙي وقت ايندو پر هر وقت انسان پنهنجي نفسا نفسي ۾ گم آ الله جو قسم ابا توجه آهي جن جو توجه آهي سبحان الله ته چئو ڳالهه کي سمجھو ماري مان بلڪل مختصر ٿو ڪيان ماني توجه ڪر رب فرمايو ڪل من عليها فان ويبقيٰ وجه ربک ذو الجلال والاڪرام ٻنهي جهانن جي سردار فرمايو، صحابي منهنجي سائين جي خدمت ۾ ها، منهنجي سائين هڪڙي صحابي کان پڇيو، الله جا ٻانها! تون موت کي پنهنجو ڪيترو قريب سمجهندو آن؟ بابا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ هڪڙي صحابي چيو سائين مان ظهر جي نماز پڙهندو آهيان، مون کي يقين نه هوندو آهي عصر جي نماز نصيب ٿيندي الائي نه. پوء سائين ٻئي صحابي کان پڇيو الله جا ٻانها تون موت کي ڪيترو قريب سمجهندو آهين؟ صحابي فرمايو سائين مان عصر جي نماز پڙهندو آهيان، مون کي يقين نه هوندو آهي ته مون کي مغرب جي نماز نصيب ٿيندي الائي نه. مديني جي امير فرمايو، الله جا ٻانها توهان موت کي غلط سمجهيو آهي، مان محمد ڪريم موت کي ايترو قريب سمجهندو آهيان، مان نماز جي التحيات ۾ هوندو آهيان، تشهد ۾ هوندو آهيان، مان هڪڙو سلام ڦيريندو آهيان، مان محمد ڪريم کي يقين نه هوندو آهي ته ٻيو سلام ورائي سگهندم الائي نه. زندگي گذري ويندي، دنياداري ۾ به گذري ويندي، الله الله ۾ به گذري ويندي، دنيا جي جکڙ ۾ به گذري ويندي ته رب محمد جو قسم نماز پڙهندي به گذري ويندي. ڪنهن چوڻ واري خوب چيو نه، زندگي دو دن ڪي هو يا سو سال ڪي گذر جائي گي. سبحان الله محسوس ٿيو محبت سان چئو سبحان الله. زندگي دو دن ڪي هو يا سو سال ڪي گذر جائي گي. ڪانڌي پي ڪملي هو يا ڪي هو شال گذر جائي گي. گر اميرون ڪي به اقبال گذر جائي گي تو فقيرون ڪي ڀي بهرحال گذر جائي گي. فڪر دنيا ڪر ڪي ديکا فڪر عقبيٰ ڪر ڪي ديک. وڙجي ويا هئا محبت سان جو سبحان الله. فڪر دنيا ڪر ڪي ديکا فڪر عقبيٰ ڪر ڪي ديک. ڇوڙ اب ذڪر سب ڪا ذڪر الله ڪر ڪي ديک. ڪون ڪس ڪي ڪام آيا ڪون ڪس ڪا هي بنا. سب ڪو اپنا ڪر ڪي ديکا رب ڪو اپنا ڪر ڪي ديک. الله اڪبر ماري توجه ڪر. منهنجي سائين فرمايو نماز ائين پڙهجانء جيئن تنهنجي زندگي جي آخري نماز هجي. بس هاڻي هڪڙي ڳالهه ٿو بيان ڪيان ٻڌو ته مان بحث ختم ٿو ڪيان. هڪڙي بزرگ جي ڪتابن ۾ ڳالهه ٿي اچي هڪڙو بزرگ سليمان بن عبدالملڪ گذريو آهي. ڪتابن ۾ اچي ٿو اهو سليمان بن عبدالملڪ هڪڙي ڏهاڙي هڪڙي وقت جي ولي الله جي خدمت ۾ آيو. ابا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ وقت جي ولي الله جي خدمت ۾ آيو. ان بزرگ جو نالو هو حضرت حازم رحمة الله عليه. ابا ڇا نالو هو؟ حضرت حازم رحمة الله عليه. سليمان بن عبدالملڪ ان جي خدمت ۾ آيو، ان کان چند سوال ڪيائين، سائين منهنجا هي سوال آهن، مون کي هن سوالن جا جواب ڏيو. بزرگ جو سوال ڪر. ان سليمان بن عبدالملڪ پهريون سوال ڪيو، چيائين سائين مون کي اهو ٻڌايو ته اڄ جو مسلمان موت کان ڊڄي ڇو ٿو؟ ابا موت کان ڀو ٿئي ٿو نه؟ ڪو ڪراڙو آ کٽ تي پيو آ ته به چئي ٿو مران نه. تڪليف به چئي ٿو موت نه اچي مران خوش ٿيان صحت ۾. موت کان ڀو. مومن اهو هوندو آ جيڪو موت کي ڳولهيندو آ. ابا هي لفظ سمجهجانء، مومن اهو هوندو آ جيڪو موت کي ڳوليندو آ، ڇو ته مومن کي خبر هوندي آ مان اک بند ڪيم هيڏانهن اک بند ٿيندي هوڏانهن ڪائنات جي رب جا ديدار ٿيندا. ها اسان موت کان ڊڄون ٿا پنهنجن پرڪارن جي ڪري، الله جو قسم. بهرحال. هن بزرگ واهه جو جواب ڏنو، چي اڄ جو مسلمان موت کان ڊڄي ان جي ڪري ٿو جو انسان دنيا ۾ جنهن شيء کي آباد ڪرڻ آيو انسان ان شيء کي برباد ڪيو ۽ جنهن شيء کي برباد ڪرڻ آيو انسان ان شيء کي آباد ڪيو. ابا هي لفظ سمجهه ۾ آيا؟ انسان دنيا ۾ آيو آخرت جي تياري ڪرڻ جي لاء. آخرت ٺاهڻي آ، آخرت کي ٺاهڻو آ، آخرت جي تياري ڪرڻ جي لاء نماز، روزو، حج، زڪوات، خير خيرات، قرآن جي حڪمن جي مطابق، مديني جي مير جي حڪمن جي مطابق پنهنجي زندگي گذارڻ جي لاء. ليڪن جو مان ابتدا ۾ عرض ڪيم اڄ انسان جي زندگي، مسلمان جي زندگي مديني جي مير جي حڪمن جي ابتڙ آ. ۽ دنيا کي آباد نه ڪرڻو هو. دنيا جي نفسا نفسي ۾ گم ٿي ويا هون. دنيا کي آباد هي گهر، بنگلا، وٽسٽ، ٻنيون، بابا مان ڪنڌار هجان، مان ڀوتار هجان، مان سردار هجان، مان خان هجان، نه نه نه. دنيا ۾ عاجزي ڪرڻي هئي، انڪساري ڪرڻي هئي، ذڪر اذڪار ڪرڻو هو، قرآن جي تلاوت ڪرڻي، اسان سڀني شين کي ڇڏي ان دنيا کي جنهن کي برباد ڪرڻو هو آباد ڪيوسي، آخرت جنهن کي آباد ڪرڻو هو ان کي برباد ڪيوسي. بزرگ اچو جنهن دنيا کي برباد ڪرڻو هو آباد ڪيوسي، جنهن آخرت کي آباد ڪرڻو هو برباد ڪيوسي. ان جي ڪري اڄ جو مسلمان موت کان ڊڄي ٿو. ٻيو سوال ڪيو سليمان بن عبدالملڪ، سائين ڀلا مون کي ٻڌايو مرڻ کان پوء انسان جو قبر ۾ ڇا حال ٿيندو؟ مرڻ کان پوء انسان جو قبر ۾ ڇا حال ٿيندو؟ انسان ته الله جي حوالي، مٽ مائٽ کڻندا، قبر ۾ سمهاريندا، مٿان ڦٽا ڏيندا، تڏا ڏيندا، مٽي وجهي دفن ڪري بابا الله جي حوالي، جوڳي نه ڪنهن جا مٽ. ها سائين ائين نه، هاڻي الله جي حوالي. بزرگ واهه جو جواب ڏنو، ماري توجه ڪجانء. بزرگ فرمايو، الله جا ٻانها! انسان پنهنجي زندگيء کي الله جي پاڪ قرآن سان ڀيٽائي، جيڪڏهن ان جي زندگي الله جي پاڪ قرآن جي حڪمن جي مطابق آ، رب قرآن ۾ فرمائي ڇڏيو، ان الابرار لفي نعيم، مان ان نيڪ ٻانهي جي لاء جنت کي تيار ڪري ڇڏيو آ، جيڪڏهن انسان جي زندگي الله جي پاڪ قرآن جي حڪمن جي ابتڙ آ، رب قرآن ۾ ٻڌائي ڇڏيو، وان الفجار لفي جحيم، بدڪار جي لاء مان رب جهنم کي ٺاهي ڇڏيو. الله اڪبر! جڏهن سليمان بن عبدالملڪ اهي لفظ ٻڌا، ان بزرگ جي خدمت ۾ عرض ڪيائين، سائين! پوء الله جي رحمت ڪاڏي وئي؟ سائين الله جي رحمت ڪاڏي وئي؟ رب جي رحمت هيڏي ڪسي، سائين الله جي رحمت ڪاڏي وئي؟ ان بزرگ فرمايو، ان رحمت الله قريب من المحسنين، الله جي رحمت نيڪوڪارن جي قريب آ. الله جي رحمت نيڪوڪارن جي قريب آ. هاڻي ٻه سوال، ٽيون سوال ان سليمان بن عبدالملڪ ان بزرگ کان ڪيو، سائين ڀلا مون کي ٻڌايو ته قيامت جي ڏهاڙي جڏهن انسان رب جي بارگاهه ۾ پيش ٿيندو انسان جو ڇا حال هوندو؟ الله اڪبر ڪبيرا مالي توجه ڪجانء مالي مسلمانو قيامت جو ڏينهن الله جو قسم عجيب منظر هوندو عجيب منظر هوندو سج ڏيڍ نيزي تي هوندو انسان پنهنجي پگهر ۾ ٻڏندو، نفسا نفسيء جو عالم هوندو. احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو، چند نبين جون امتون اٿنديون، حضرت آدم صفي الله جي خدمت ۾ اينديون، سائين مهرباني ڪيو، حالت ڏاڍي خراب آ، سائين سج ڏيڍ نيزي تي آ، سائين پنهنجي پگهر ۾ ٻڏون ٿا. سائين رب جي بارگاهه ۾ عرض ٿيو، حساب ڪتاب جو مرحلو شروع ٿيو، ڪتابن ۾ اچي ٿو، حضرت آدم صفي الله فرمائيندو، نفسي نفسي واري توجه کي ڪتابن ۾ اچي ٿو، اذ يقول آدم صفي الله في يوم القيامة نفسي نفسي واذ يقول نوح نجي الله نفسي نفسي واذ يقول ابراهيم خليل الله نفسي نفسي واذ يقول اسماعيل ذبيح الله نفسي نفسي واذ يقول يوسف صديق الله نفسي نفسي واذ يقول داؤد خليفة الله نفسي نفسي واذ يقول موسيٰ ڪليم الله نفسي نفسي واذ يقول عيسيٰ روح الله نفسي نفسي واذ يقول سيدنا ومولانا محمد رسول الله صلي الله عليه وسلم في يوم القيامة امتي امتي. اهي امتون گهمنديون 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 نفسا نفسيء جو جواب ٻڌنديون مديني جي مير جي خدمت ۾ اينديون، سائين توهان ته آخري نبي هو، خاتم الانبياء هو، امام الانبياء هو، سائين مهرباني ڪيو نه رب جي بارگاهه ۾ عرض ڪيو، حساب ڪتاب جو مرحلو شروع ٿئي، مالي توجه ڪر، احاديث مبارڪ جي ڪتابن ۾ اچي ٿو، منهنجو سائين پنهنجي ختم نبوت واري پيشاني رب جي چوکٽ تي جهڪائيندو. سبحان الله چوندين ته ٻڌائيندومانء. اڄ مديني جا مير جا ديوانا محبت سان ته چئو سبحان الله. منهنجو سائين ايڏو لمبو سجدو ڪندو، ايڏو لمبو سجدو ڪندو، ايڏو لمبو سجدو ڪندو، رب جو غصو رحمت ۾ تبديل ٿي ويندو، ڪائنات جو رب فرمائيندو، ارفع رأسک يا محمد، منهنجا محبوب پنهنجي چهري کي مٿي ڪر، منهنجا محبوب پنهنجي پيشانيء کي مٿي ڪر، منهنجا محبوب سوال ڪر. مان الله پورو ڪيائين، منهنجا محبوب گهر، مان الله ڏيائين، منهنجا محبوب جهوليون جهر، مان الله ڀريائين، منهنجا محبوب. جهولي جهلڻ تنهنجو ڪم آ، اها جهولي ڀري ڪري ڏيڻ مان ڪائنات جي رب جو ڪم آ. الله اڪبر. ان بزرگ چيو، قيامت جي ڏهاڙي ٻن قسمن جا ماڻهو رب جي بارگاهه ۾ پيش ٿيندا، هڪڙا ماڻهو. جيڪا نيڪوڪار هوندا، ٻيا ماڻهو جيڪا بدڪار هوندا. هي جواب ٻڌجي مان ختم ٿو ڪيان مالي توجه ڪر. ان بزرگ فرمايو، دنيا ۾ ڪو انسان هجي پنهنجي ملڪ کي ڇڏي ڪري ٻئي ملڪ ڪمائڻ وڃي، پنج سال، اٺ سال، 10 سال ان ملڪ ۾ رهي، 10 سالن کان پوء جڏهن اهو مسافر پنهنجي وطن واپس موٽندو آ، صوبي موٽندو آ، ضلعي موٽندو آ، پنهنجي گهر واپس ايندو آ، ان مسافر جي خوشي ڏسڻ وٽان هوندي آ. خوشي ۾ ان جو هيانء ڦاٽندو آ. خوشي ۾ ان جي دل ان جي چهري جا عجيب عجيب تاثرات. اري توجه ڪر. چيائين، قيامت جي ڏهاڙي جڏهن مؤمن رب جي بارگاهه ۾ پيش ٿيندو، جيئن دنيا جو مسافر پنهنجي گهر موٽندو آ خوش هوندو آ، قيامت جي ڏهاڙي جڏهن مؤمن رب جي بارگاهه ۾ پيش ٿيندو، اهو مؤمن دنيا واري ان مسافر کان وڌيڪ مطمئن به هوندو، وڌيڪ خوش به هوندو. ۽ ٻيا بدڪار، جي دنيا ۾ ڪو انسان هجي ڪو جرم ڪري، پنج سال، اٺ سال، 10 سال گم ٿي وڃي، 10 سالن کان پوء پوليس ان مجرم کي پڪڙي گرفتار ڪري، جڏهن هو پڪڙجندو آهي، گرفتار ٿيندو آهي، ان جي دل جي عجيب ڪيفيت هوندي آهي، يار جرم ته ڪيم، 10 سال گم، هاڻي پوليس جي پڪڙ ۾ آيو آهيان، هاڻي خبر ناهي ڪهڙي سزا ملندي، منهنجو ڇا حال ٿيندو، عجيب ان جو منظر هوندو آهي، پشيمان هوندو آهي. قمبر وارا ان بزرگ چيو، جڏهن قيامت جي ڏهاڙي بدڪار رب جي بارگاهه ۾ پيش ٿيندو، ان بدڪار جي صورتحال دنيا واري ان مجرم کان وڌيڪ بري ۽ خطرناڪ هوندي. بادشاهه جواب ٻڌو، سليمان بن عبدالملڪ زارو قطار روئي پيو. چيس سائين آخري سوال آ، مون کي آخري سوال جو جواب ڏيو. بزرگ چيو سوال ڪر. چيس سائين مون کي اهو ته ٻڌايو توهان نماز ڪيئن پڙهندا هو؟ ابا سمجهه ۾ ڳالهه اچي ٿي نماز توهان اسان به نماز پڙهندا آهيون نه؟ بيٺا ته نماز ۾ هوندا آهيون پر خبر نه هوندي آهيون ڪاٿي. سمجهو ٿا نه ڳالهه کي؟ هوندا نماز ۾ هون. اها به خبر نه هوندي امام نماز پڙهي ڪو چڱو ڀلو ٻاهر نڪري مان حلفن چوان ٿو ان کي بيهاري پڇوس بابا امام صاحب ڪهڙي نماز ۾ سورت پڙهي؟ چوندو سائين هاڻي وسري وئي. الله سو هي اسان جي نمازن جا حال ماري توجه ڪر. ان بزرگ عجيب جواب ڏنو چي الله جا ٻانها مان نماز پڙهڻ کان پهريان وضو ڪامل ڪندو هان. او قمبر وارا! وضو ڪامل، فرضن جو به خيال ڪندو هان، سنتن جو به خيال ڪندو هان، مڪروهات جو به خيال ڪندو هان. اڄ چڱن ڀلن مسلمانن کي وضو جي فرضن جي خبر ناهي، سنتون پري جي ڳالهه، مڪروهات پري جي ڳالهه. ماري توجه ڪجانء. وقت انتهائي مختصر، حضرت حازم رحمة الله عليه فرمايو، او سليمان بن عبدالملڪ! نماز کان پهريان مان سڀ کان پهريان وضو ڪامل ڪندو هان، وضو ڪامل ڪرڻ کان پوء جاء نماز تي ايندو هان، پنهنجو چهرو ڪعبة الله جي طرف ڪندو هان، هتان دنيا جي ڪهڙي به ڪنڊ ڪڙڇ ۾ خيال اهو ڪندو هان، ڪعبة الله منهنجي اکين جي بلڪل سامهون آ، اهو خيال ڪري ان کان پوء اهو خيال ڪندو هان، منهنجي سڄي پاسي جنت آ، منهنجي کٻي پاسي جهنم آ، الله اڪبر ڪبيرا، او قمبر وارا هن نماز تي نظر ڪجانء، بزرگ فرمائي ٿو، مان اهو خيال ڪندو هان، منهنجي سڄي پاسي جنت آ، منهنجي کٻي پاسي جهنم آ، مان اهو خيال ڪندو آهيان منهنجي پيرن جي هيٺان پل صراط آ، الله اڪبر ڪبيرا، ان کان پوء اهو خيال ڪندو آهيان الله عليم به آ، الله خبير به آ، الله بصير به آ، ڪائنات جو رب ڏسي به ٿو، ڪائنات جو رب ٻڌي به ٿو، ڪائنات جي رب کي علم به آ، اهو خيال ڪري ان کان پوء تڪبير تحريمه هڻي ڪري پنهنجي نماز جي شروعات ڪندو هو. ابا اها بزرگ جي نماز اسان جي نماز تان اسان کي خبر آ هاڻي ڪنهن جا راز کولي ماڻهو ڪنهن جا راز کولي. ماري توجه ڪر. جڏهن سليمان بن عبدالملڪ اهو جواب ٻڌو چيائين سائين! توهان گهڻن ڏينهن کان نماز ائين پڙهندا هو؟ ماري توجه ڪر. بزرگ فرمايو، الله جا ٻانها! منهنجي زندگيء جا 40 سال گذريا آهن، مان نماز ائين پڙهندو هان. زندگي جا 40 سال گذريا آهن، مان نماز ائين پڙهندو هان. توجه ڪجانء. سليمان بن عبدالملڪ فرمايو، سائين! توهان زندگي جا 40 سال نمازون ائين پڙهيون، الله جو قسم جيڪڏهن اسان کي زندگي ۾ هڪڙي نماز اهڙي نصيب ٿي وڃي اسان جا ٻيڙا پار ٿي ويندا. هڪڙي نماز اهڙي نصيب ٿي وڃي. اسان جا ٻيڙا پار ٿي ويندا. چونڪه وقت انتهائي مختصر هو، اڄ مون سان واعدو ڪيو ته ان شاء الله اڄ کان پوء نماز خشوع ۽ خضوع سان پڙهندو ان شاء الله. آهي ڪو ان شاء الله چوڻ وارو؟ اڄ واعدو ڪيو اڄ کان پوء زبان مان ڪو جملو ادا ڪندؤ ته سوچي سمجهي ادا ڪندؤ ان شاء الله. اڄ واعدو ڪيو اڄ کان پوء دنيا وارن کان ڪنهن شيء جي اميد نه رکندؤ، اڄ کان پوء هر شيء جي اميد ڪائنات جي رب کان رکندؤ. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ دعا ٿو ڪيان الله تبارڪ و تعالي توهان اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. الله تبارڪ و تعالي انهن تمام ڳالهين جي مٿان توهان اسان کي عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ساٿي جنهن محبت سان ويٺا هو انهي محبت سان ويهو. زندگي باقي ملاقات باقي. واخر دعوانا ان الحمد.